چئي ٿو ته مون موڙي منهن ڪنان ڪيو منهن به واري هيٺ اڄ. مون موڙي منهن ڪنان ڪيو منهن به واري هيٺ اڄ. آئون نظر ڏاس ڪريان پر نازڪ نهاري هيٺ اڄ. منهن موڙي منهن ڪنان ڪيو منهن به واري هيٺ اڄ. پوء چئي ٿو سج لٿو سانجهي ٿي تارا کڻا تاري طرف. سج لٿو ۽ سانجهي ٿي تارا کڻا تاري طرف. اهو هوت هوندم هن ستاري هيٺ اڄ. منهن موڙي منهن ڪنان ڪيو منهن به واري هيٺ اڄ. آئون نظر ڏاس ڪريان پر نازڪ نهاري هيٺ اڄ. پوء چئي ٿو ته بخت وريو ڀونء سندو جنهن تي قدم پاتا قريب. بخت وريو ڀونء سندو جنهن تي قدم پاتا قريب. چوي ٿو ته دڙ ڌڙ دفن منهنجو به ٿئي سل ڌوڙ ڌاري هيٺ اڄ. منهن موڙي منهن ڪنان ڪيو منهن به واري هيٺ اڄ. آئون نظر ڏاس ڪريان پر نازڪ نهاري هيٺ اڄ. پوء چئي ٿو منجهه گلي ڀيٽا ويس اهڙي ساڻ وار. منجھ گلي ڀيٽا ويس ايڙي ساڻ وار. او نانگ ڪارا ڄڻ رهيا چنڊ ڪناري هيٺ اڄ. منهن موڙي منهن ڪنان ڪيو منهن به واري هيٺ اڄ. آئون نظر ڏاس ڪريان پر نازڪ نهاري هيٺ اڄ. پڇي ٿو ته. غم رسيو غمزن منجا گهنڊ گهور سين گهائي وڌئي. غم رسيو غمزن منجا گهنڊ ۽ گهور سين گهائي وڌئي. مون انبوري جين جڙيو او احمد اساري هيٺ اڄ منهن موڙي منهن ڪنان ڪيو منهن به واري هيٺ اڄ آئون نظر ڏاس ڪريان پر نازڪ نهاري هيٺ اڄ. واه سائين واه بيشڪ بيشڪ سبحان الله واه سائين واه واه سائين واه سبحان الله. ها ڀلي ڀلي. چتي گهڙو ڀڳو منڌ موئي وسيلا سڀ ويا. سهڻي جا وچ سير ۾ ور ڏي واڳو وار جهليا. ڏسي ملڪ الموت کي لهجي لنگهه ويا. تنهان پوء سهڻي سڏ سهاپي ميهار جا. ملڪ الموت سهڻي کي ماري ساهه قبض ڪري اڳتي وڌڻ لڳا. تڏهن پي سهڻي ملڪ الموت سان عرض ڪري ٿي ملڪ الموت منهنجي ٻڌ. چتي ملڪ الموت منهنجي ٻڌ. ساري هن ساڙ کي ساري سڻائج سڌ، جنهن کي تو ڪاهل ڏوهي ڏنو اهي ڏڌ، اها تنهنجي ٻانهياري اڄ ٻوڙيو اچان. ملڪ الموت اڳتي وڌڻ لڳو اهي. تڏهن وري به سهڻي سان سهڻي ٻڌائي پئي ملڪ الموت کي ته ملڪ الموت ميار کي منهنجا ساري ڏج سلام، سهڻي ٻڏي وئي وچ سير ۾ جنهن سان ڪاري ٿئي قيام، جنهن جو اچڻ جو هو انظام. اها تنهنجي ٻانهياري ٻوڙيو هجان. ملڪ الموت ساهه قبض ڪري سهڻي جو وري اڳتي وڌڻ لڳو، تڏهن وري اڳتي به سهڻي ملڪ الموت سان ڳالهائي ٿي. ملڪ الموت ميهار کي منهنجا سلام ڏج ساري، تڙ ڏج تديء کي هو وٿاڻ پاس واري، پوء چاولون چاري پار جي منهن پاسي. ملڪ الموت تڏهن به اڃا سهڻي جو خيال مٿي آهي. ملڪ الموت جڏهن سهڻي جو ساهه قبض ڪري هاڻ اڳتي وڌڻ لڳو آهي تڏهن وري سهڻي هاڻ ڇا ٿي چئي مولوي صاحب؟ ملڪ الموت ميار کي منهنجي کلي ڏج خبر، تڙ ڏج تديء کي، تڙ ڏج تديء کي ڪلن پاسي ڪر، پوء منهنجو گهوٽ اتي کڻائج گهر، جتي گوڏا ڏين ڳوجهه. واه سائين واه واه سهڻي. ڏاڍو ڀلو. رحمان دين واه. ماروي چئي ته چئي ڪلب ڪک وڻن ماڙي من نه وندري مون ڪوڙهي پنوهارن جو پسي تي پرن جي کلي کٽ چڙهن ته آئون نه ڄائي انهن مان. هاڻ ماروي عمر سان مخالف ٿي وري ڳالهائي ٿي. ادا عمر آئون نه ڄائي انهن مان هو جي ڀڃن حق منهنجا مٽ ملير ۾ جي ميڙيو اچن مڪ پوء ماڙيون اٿس مرڪ ڄايون ڄاموٽن جون. تڏهن عمر وري ماروي سان اهو پنڊ جا هار سينگار ويس وڳا آڇي ٿو. تڏهن ماروي غمگين ٿي ويٺي آهي تڏهن ماروي ڳالهائي نٿي عمر سان. هاڻ هتي ماروي ڪجهه سوچي ٿي ته. عمر منهنجي ماروئڙن جا ڦڦڙن اندر ڦٽ. عمر منهنجي ماروئڙن جا منهنجي ڦڦڙن اندر ڦٽ. سي وساري سومرا کلي ڪين چڙهان تنهنجي هن کٽ. پوء منهنجون ماڙيون اٿس مرڪ پر ڄايون ڄاموٽن جون. تڏهن وري به ماروئي چئي ٿي، ماروئي چئي ٿي ته. عمر ماروئڙن جون منهنجو جيري اندر جائون. الله اٿ اماڻي جت لڌم مون لائون. مران پاس موهر ۾. مران جي آئون. مران ملڪ ملير ۾ مران جي آئون. پوء مٿن ڏنائون لوهي لال لطيف جي. پوء چئي ٿي ته لوڪر هڏ نه لايان ٻهون کٿا ٻرڙيون. چئي ٿي هڏ اڇا هڏ نه اوڍين جت گام سجن گرڙيون. پوئين سج پيارين جت بيهن برڙيون. پوء عمر اڀرڙيون. پکي سونهن پنهنجي. تڏهن هاڻ عمر چئي ٿو ته ڏوراپا ٻئي ڪنهن کي به ڏيو سگهن ٿي؟ تڏهن مارئي چئي ٿي نه، چانور جي چکن ڏوراپا ڏجن تن کي. چانور جي چکن ڏوراپا ڏجن تن کي، سرتن جا سرير ۾ دونهان ٿا دکن. هڪ قيدن ڪٺي آهيان ٻي بيدي ڪئي بکن. هاڻ آئون ڏکي منجهه ڏکن ته به اچن ميڻا ملير جا. تڏهن به هاڻ مارئي جو عمر سان اڃا به مخالف آهي. ڀلي ڀلي. چئي ٿي، ادا عمر ڀلا ڀاڳ انهن جا جيڪي ملير منجهه مويون. ٻڌي نه مل صاحب. جي جي ڀلا ڀاڳ انهن جا جيڪي ملير منجهه مويون. وڏي ڍڪ ڍينگر جي تو کوهه تا کيون. هو ٿاريليون ٿيون تئي پي ڏس هيڏا هل همير جا. تڏهن مارئي چئي ٿي ته همير جي هاڃي جي سڌ نه سومرن. همير جي هاڃي جي سڌ نه سومرن. سوچيو نه هو سرير ۾ ٿيون الٻيليون اٿن. پوء هو سور سرتين جا ويڙهوچ ويڙهڙيچن جا سي وجود ۾ عمر ادا تو جا هت ڪيئن سي سکن. اهو ادا مارئي جو سبحان الله بيت هو. سبحان الله.